سويفر حضر فاتوراتك اون ليني بكل امان. بالطبيعه ما ننساوش اللي سويفر كل جمعه يعطيو دونك ان كادو انويل لي زونتربرونور اللي نزوروهم. احنا نختاروهم راهو بالفلايه بشويه بشويه على خاطر نحبوا عباد اللي يستاهلوا ان نعاونوهم. ودونك سويفر يعاونوهم بعام كامل اكسي لسويفر لوجيسيال دو فاكتوراسيون اون ليني اللي يخليك خاصه اليوم في العهد هذايا نتاع الكورونا ونتاع التيلي ترافاي بالطبيعه تنجم تستعمل دونك اللوجيسيال نتاعك من اي بلاصه وتتبع الكونتابيليتي نتاعك والفاكتوراسيون كيما تحب انت. معنا نذكر سي عبد القادر بودريقه وباش نتعرفوا اكثر على دونك حلقه الماليين التونسيين اللي انت بالطبيعه البريزيدون نتاعها اليوم. ساعه قبل ما نمشيو لها الحلقه حسيتك فرحان برشا كي تسمع في الجون نتاع بكري قيس بالحاج. علاش؟ على خاطر عندنا مده نحن نحكيو على المنوال الاقتصادي الجديد لتونس، وهذا مثال على انه فما امكانيه انه نخلقوا منوال اقتصادي جديد اللي هو مبني على دور جديد للقطاع الخاص وعلى مفهوم الجديد للاستثمار ولممارسه القطاع الاعمال. قطاع الاعمال قبل كان مبني على الربح، ترافي كيفاش يحكي يقول لك لا ما يهمنيش الفلوس، مبني على ما فماش برشا علاقات إنسانية، علاقات شغلية ولا مربوطة بعقود وتعاقد. هذا يحكي على علاقات إنسانية. هذا هو اللي الترند اللي موجود في العالم. المنوال الاقتصادي الجديد نتاع تونس الجديدة ما ينجم يكون كان بشباب كان هكايا وشيء يفرح في الحقيقة. مغربة كيفاش الاقتصاد تطور من الأول بالكل، الشركات ماشيين ويكبروا، الفلوس ورؤوس الأموال ماشيين ويكبروا، وبعد توا بالعكس قاعدين نفركوا في الرومانة من أول وجديد، قاعدين بشوية بشوية نصغروا نرجعوا للموديل الصغير سمول از بيوتيفول. يا أخي الدنيا تمشي وتتقلب ولا كيفاش؟ هو خاطر فما ثلاثة حاجات، هو كيفاش تخلق الثروة ومن بعد كيفاش توزعها وشنو تعمل بالعباد اللي ما يساهموش في خلق الثروة. الموديل القديم خلق الثروة ما خممش كيفاش يوزعها الثروة هذه بطريقة عادلة ما بين الناس الكل. اليوم هل الكيستيون الكبيرة اللي قاعدة تطرح أنه زمنا نخموا في منوال الاقتصاد الجديد أنه يوفر تقسيم لخلق الثروة مع عند الناس اللي تساهم في خلق الثروة هذه. لا بشوش هذه خلق الثورة ولا شنو؟ ساعات حلقة الماليين التونسيين ما عندهمش راهو بالكل نوايا ثورية. باغ شنو بلاصتكم؟ ولو أنه نحن تخلقنا بعد شنو بالضبط بلاصتكم في لي زاسوسياسيون اللي كثروا برشا الفترة هذه اللي فهم برشا دي زيكسبير؟ انتوما ثينك تانك، انتم تحاولوا تعملوا لوبينج والا لا؟ شنو بلاصتكم بالضبط؟ لا هو نحن الهدف الاولاني ما كانش اللوبينج. احنا تخلق عام 2012 حلقة الماليين التونسيين، وتخلق على اساس انه كان فما لاحظنا انه فما فراغ، انه العباد اللي كان موجود تعرف جمعيات مهنيه وموجود دي ثينك تانك تاع رجال اعمال، تلقى روحك انه العباد اللي يشتغلوا في القطاع المالي ولا الخبراء نتاع القطاع المالي ولا رجال الاقتصاد ما عندناش جمعيه اللي تلم الناس هذوما الكل واللي تحكي على المشاغل نتاعهم الكل واللي تحاول تطور الخطاب الاقتصادي والمالي في البلاد. دونك الجمعيه هذه ماهيش لا هي جمعيه مهنيه اللي تلم شركات ولا هي جمعيه اللي تابعه لوتيكا ولا ثينك تانك كلاسيكس. الهدف الاولاني كانوا انه نلموا الناس المهتمه بالشان المالي والاقتصادي في تونس واللي يشتغلوا، وانه يكون عندهم يعطيوا راي. وكان الهدف الاولاني كما قلت لك انه نعطيوا راي اون كونتريبيو في الساحه الاقتصاديه والماليه بدراسات، اما اكثر شيء هو انه نعطيوا ارقام اون شيفر ان بو شنو اللي صاير في البلاد ونعطيو لي باز دوني. دايوغ بعدك علاش عيطنا لك احنا باش نحكيو شويه على لوا دو فينانس، البروجي دو لوا دو فينانس 2021 باش تقول للشركات شنو يستنى فيهم وشنو رايك ديجا في الاقتراح هذا في البروجي هذايا وفي دونك النظره نتاع سي علي الكعلي دونك وزيرنا نوتر سوبر مينيستر دو ليكونومي. يلا نتعداو ونقعدوا مع الفلاحه للروبريك نتاعنا كلمتي نخفف اللي نعطيو فيها الكلمه كل جمعه لواحد من لي زيكسبير باش يقول لنا رايو باش يعمل هكا تفلقيطه صغيره يقول لنا الحكايه هذه كرهت تتبدل. مشينا كمان الفتره هذه للريبريزونطون تاع الاف او في تونس وقلنا له ايش رايك في الفلاحه التونسيه وهاو كيف جاوب. كلمتين خفاف. Bonjour, je me présente Philippe Ankers, je suis le représentant de la FAO ici en Tunisie et j'ai une double casquette, je travaille aussi comme coordinateur du bureau sous-régional puisqu'on a une équipe ici qui apporte un appui technique à toutes les équipes FAO sur l'ensemble de l'Afrique du Nord, de la Libye à la Mauritanie. En ce qui concerne l'agriculture tunisienne, en fait cette agriculture a fait beaucoup d'exportations, on le sait notamment dans le domaine de l'huile d'olive,
des produits de la pêche, on prend l'agriculture dans le sens large du terme, aussi les dattes, mais aussi bien d'autres produits comme les agrumes. Et le potentiel est là pour étendre les quantités qui sont exportées, non seulement vers l'Europe, juste de l'autre côté de la Méditerranée, mais vers des nouveaux marchés aussi. Il y a aussi du potentiel d'amener beaucoup de valeur ajoutée ici en Tunisie avant l'exportation. On pense notamment à l'huile d'olive. On le sait qu'une grande partie de l'huile d'olive est exportée en vrac. On pourrait en mettre une partie en bouteille ici, la valoriser avec une certaine image. C'est vrai aussi pour certains agrumes qu'on pourrait mieux valoriser soit en les transformant, soit en leur donnant une marque, un branding en fait, qui ferait qu'on aurait une certaine valeur ajoutée sur les marchés à l'extérieur. دونك نذكروا ديجا الاف او الفود اند اجريكلتشر اورجانيزيشن تابعه للامم المتحده واللي هي تحاول باش تضمن في العالم كيفاش تحسن الفلاحه وكيفاش بالطبيعه نوفروا للناس الكل انهم يجموا ياكلوا ويلقاو المواد اللي حاجتهم بها الكل. نحكي بالطبيعه على المواد الغذائيه. وهنا واضح برشا اول مؤاخذه بالنسبه ليه يقول لك عندنا مشكله كبيره في تونس في الاكسبورتاسيون، عندنا دي برودوي باهين على الاخر مش قاعدين نلقاو في بلاصتهم في الخارج. علاش؟ تو انت بكري جبت على زيت الزيتونه، لكن هو يعمم اون جينيرال ويقول راهو عندنا مشكله كبيره برشا في تونس في الاستراتيجي نتاعنا كيفاش نخرجوا البرودوي التونسي وندافعوا عليه في الخارج. دابا انا سالته ديجا اعطيني ليتا دي ليو بالنسبه ليك، شنو فريمون اللي ناقص؟ شنو اللي يخلي تونس ماهيش حاضره باش تكتسح الاسواق العالميه في كل ما هو فلاحي؟ Alors le marché de l'exportation, notamment vers l'Europe, mais tous les marchés, est un marché qui est très dynamique, on le sait, et d'une année à l'autre, un pays peut venir prendre certaines parts du marché qui existaient pour la Tunisie. Donc il faut toujours que l'agriculture tunisienne soit à la pointe de la compétitivité. Ça veut dire mettre sur le marché des produits de qualité gustative, mais aussi des produits qui répondent aux normes d'hygiène, aux normes sanitaires, des marchés des pays qui importent. Et pour ce faire, il faut que la Tunisie constamment se mette à niveau pour répondre à ces demandes qui changent. Même aujourd'hui, avec la crise de la Covid-19, il y a un risque que les pays importateurs demandent à ce que les produits soient certifiés Covid-free. On sait, aujourd'hui, la maladie ne se transmet pas dans les aliments, mais c'est le genre de choses auxquelles il faut penser. Au-delà des standards, il faut aussi s'assurer qu'on ait un flux optimisé des marchandises. Il faut s'assurer que les marchés qui importent soient préparés. Donc il est important d'avoir une stratégie de commercialisation en place pour tous les produits. Et ça, c'est un effort qui est commun au secteur public et au secteur privé. Donc il est important que le secteur public et le secteur privé travaillent vraiment main dans la main dans ces politiques de commercialisation des produits, ces stratégies de commercialisation des produits tunisiens. On peut prendre l'exemple de l'agriculture dite biologique. Alors ça se dit beaucoup. En Tunisie, l'essentiel de ce qui est produit est biologique. Il y a le dire et il y a la réalité. Et si on veut vendre un produit biologique sur des marchés à l'extérieur, il va falloir respecter toute une série de standards, de critères. Et il va falloir pouvoir démontrer que les produits sont certifiés et qu'ils respectent ces standards. Et là, c'est très coûteux. Donc il est important pour les plus petits producteurs de pouvoir aussi passer par ces systèmes de certification. Et il y a parfois besoin d'un petit peu d'aide pour ce faire. Alors bien sûr, de plus en plus, on doit avoir une meilleure traçabilité du produit. On doit savoir d'où il vient, où est-ce qu'il a passé. Et en plus, c'est un argument de vente parce que le consommateur aime la transparence, aime savoir d'où vient ce qu'il consomme. Et là, il y a un énorme potentiel dans une meilleure utilisation des technologies digitales. اوي هذوما ضربات كاراتيه معناتها عطانا ضربات في البلايص اللي توجع الكل. البلاصه الاولانيه يا خويا سيستم دانفورماسيون بتاعنا كيفاش احنا نرافقوا في لي نورم في لي ستاندار اللي قاعدين يتبدلوا. ما نحبش نعاود حاجات يوجعوا، مي انا نتذكر شركات كبيره تونسيه اللي لقات مشاكل على خاطر تونس ماهيش مواكبه. كانت تذكر سوفيا وقت اللي حبوا يعملوا الاكسبورتاسيون تاع كل ما هو جامبون وشاركوتري وكل شيء، في الاخر رصت لها الشركه هذيا سكرت وتبدلت ولات تبيع في الفرماج. مش لازم نعطيو الاسامي وكل هذا مش ان كا ايزولي، عندنا بليزيور كا. معناها في تونس ما عندنا حتى مويا باش نقولوا رانا حاضرين ونتبعوا في المتطلبات الموجودين الكل لي ستاندار. هذا يعني فماش استراتيجيه عبد القادر، ما فماش زاد ما فماش امكانيات موضوعه. on peut pas réformer sans argent. باش نبدا واضح. اليوم
شنية تاخذ في التصدير شنية الميزانية فمش واحد ينجم يقول لي شنية الميزانية المخصصة من تونس مباشرة لدعم التصدير. وفما عندي حتى بند في الميزانية متاع تونس في الميزانيات اللي ريناهم الكل لمدة أعوام اللي يقول لك راهو تونس تصرف في العام 500 مليون دينار ولا 1000 مليون دينار ولا 2000 ولا حتى 20 مليون دينار. فما سيبيكس فما دي بيدجي من هنا ومن هنا مع لي بايور دو فون. اما الدوله كدوله ماهيش قاعده تصرف كيف الدوله ماهيش قاعده تصرف غيالمون على استراتيجي نتاع البيو. تعرف الارقام مش تقول لك راهو ممكن 90% من الزيت من الزيتون نتاعنا في تونس 90% الي بوتونسيالمون لابيليزابل بيو 90% ينجم معناتها كان جاي فما انك تنجم تصرف وفما استراتيجي هي اصرف 5 سنين تعمل 80% من الزيتون نتاعك كله لابيليزي وتو اوغمونت لا فالور نتاعك في الاكسبور. واللي يوجع القلب اون بلوس اللي برشا زيت تونسي باهي يتخلط مع زيت ايطالياني ويتباع في الطلين. معناها بصراحه هذا يوجعنا معناها سي ان برودوي تونيزيان ويتباع معناها سو لابيل ايطاليان. مش لازم ندخلوا اكثر ما هذايا امور راهي ثابته. هذايا ثابته ومعروف باسكو لي سيركوي دو ديستريبسيون نتاع الزيت في العالم سي دوميني لي ايطاليان ولي اسبانيول هما اللي فاكين السيركوي ديستريبسيون وانت ما عملت حتى شيء باش تطلع في الشين دو فالور. وهذا راهو عنده سنوات. المشكله الحكايه عندها 20 و25 سنه التالي من اللي نحن نعرفوا انه عندنا اشكال في سلسله القيمه. شنو اللي عملت؟ حطيت شي انا اوبجيكتيف يا سيدي مش في القرص باش ننزل عليه مش عام 2021 هاك عملوا باكتيك. الوغ مسيو فيليب انكرز نذكروا اللي هو بالطبيعه لو ريبريزونطون تاع الاف او في تونس. كوميم فينا معاه قلنا له نحبوك تكون بوزيتيف وايجابي. قول لنا كيفاش نجموا نفذوا هذا بالنسبه ليك شنو ما الحلول والا على الاقل المراحل الاولانيه باش نحاولوا نعاونوا الفلاحه التونسيه انها تلقى بلاصتها. Pour augmenter en fait le potentiel qu'offre l'agriculture tunisienne à créer de l'emploi décent, à créer du revenu, il est important d'avoir une stratégie sur le court terme, mais aussi le moyen et long terme. Il y a beaucoup de variables à prendre en considération. Il y a l'économie globale, l'économie tunisienne, la disponibilité en ressources naturelles. Les ressources hydriques sont très très limitées dans le pays. Comment faire une meilleure utilisation de ce qu'on a? Tout ça demande une stratégie agricole qui aujourd'hui, le ministère lui-même le reconnaît, fait défaut. Donc la FAO travaille avec le ministère à développer une telle stratégie. Pas juste la FAO et le ministère, il y a beaucoup d'autres organisations qui sont intéressées à y contribuer. Et ça, c'est quelque chose aujourd'hui sur lequel il faut vraiment travailler pour donner une orientation à ce secteur qui, pour le moment, travaille un petit peu au coup par coup, en fonction des opportunités. Une autre dimension qui est importante, c'est de faire en sorte qu'on ait des économies d'échelle. Et pour avoir des économies d'échelle, il faut que les agriculteurs travaillent beaucoup plus ensemble. On le sait, la Tunisie est un pays où les associations de producteurs, les coopératives ne sont pas très actives. Et il y aurait potentiel de faire beaucoup mieux, de former les agriculteurs à travailler plus étroitement ensemble. Donc voilà, si les agriculteurs s'associent, ils travaillent ensemble, ils auront un meilleur pouvoir de négociation, tant au niveau de l'achat que de la vente. Et là aussi, la FAO travaille avec le ministère à renforcer ses compétences. L'agriculture, c'est avant tout les agriculteurs. Ensuite, bien sûr, avec les gens qui sont impliqués dans la transformation des produits, la commercialisation, etc. Mais l'agriculteur doit constamment pouvoir se mettre à niveau en termes de la demande, quels produits sont demandés, quelle qualité de produit est demandée, et sur les systèmes de production aussi, quelles sont les nouveautés. Alors là, traditionnellement, c'est un service que fournissait l'État. On faisait de la vulgarisation agricole. Aujourd'hui, la donne a complètement changé. L'État a un rôle de facilitation, beaucoup plus qu'autre chose, mais c'est le secteur privé qui prend la relève, en fait. L'agriculteur devient un entrepreneur qui doit avoir des revenus, qui doit faire des dépenses pour avoir ses revenus aussi. Ces dépenses, c'est des intrants physiques, mais aussi c'est la connaissance. Et le secteur privé est aussi là pour fournir cette connaissance. Ça doit être un équilibre entre les deux. هذا تذكير مهم برشا كيف يعني اليوم الفلاحه مش كل كي بعضهم وكان نحبوا نقوموا بالقطاع الفلاحي ما لازمناش نساو الفلاح الصغير في تونس خاطر هذاك الواقع معناها اليوم الفلاحه الصغار تلمون صغار اللي ما عندهم حتى معناها قوه وما عندهم حتى مع تدفع باش ينجموا يعملوا حاجه لازمهم يتلموا وهو ياكد ويزيد اليوم الحل في تونس ان نرجعوا شويه للنظام تاع الكوبيراتيف موافق على هذا ولا
والله موافق مش موافق. انا عندي شويه درايه بالهياكل المهنيه اللي تنسق. تعرف فما اللي جي يعني هما المجامع نتاع التنميه الفلاحيه، وفما اللي زي شركات تعاونيه. هذا من زوز الامكانيات اللي موجوده باش نجموا الفلاحين يتجمعوا. كي تاخذ المجامع نتاع التنميه الفلاحيه 90% من مجامع التنميه الفلاحيه في تونس تقريبا واقفه عن النشاط، على خاطرها صغيره، على خاطر القانون ما يسمحلهاش باش تكون توفر الاموال باش تنجم عندها تكون عندها غايه ربحيه، على خاطر التاثير ناقص، على خاطر فما مشكله نتاع مياه، على خاطر كيف القطاع والمساحات الارضيه صغيره ياش ما تخليهاش يكون عندها الامكانيه باش تزاحم الاسواق العالميه. والاشكال الاخر سيكو توت الاستراتيجي نحن عندنا اون لوجيك سيكتوريال معناتها قطاعيه للفلاحه، الوغ كو لا لوجيك اليوم في العالم الكل والتطور اللي صار في العالم الكل يحكي على فيلير. مثلا تحكي على الفيلير تاع الطماطم اللي تبدا من السيد اللي يجيب البذره نتاع الطماطم، للسيد اللي يزرع، للسيد اللي يلم الطماطم، للسيد اللي يعمل الترانسفورماسيون نتاع الطماطم. تابع شكون؟ قال لي بريفي كيف اليوم لازمهم يعرفوا اللي عندهم ريسبونسابيلتي اونفير الفلاح هذاك، هما اللي لازمهم ياثروه. الدوله سي فغي لازم تلعب دورها وقت اللي بريفي مش موجودين، لكن لي بريفي اليوم يلزمهم يدخلوا في المنظومه. هذاك علاش المنوال الاقتصاد الجديد اللي هو يرتبط بالاساس بالشين دو فالور بخلق الثروه، والاستراتيجيه نتاع الدوله لازمها تكون مرتبطه بزوز حوايج، انه كيفاش الشين دو فالور لوكالمون كيفاش تفرقها ما بين سو كي كونتريبيو، ومن بعد كيفاش تونس كمنظومه نطلع في شين دو فالور في العالم. والمهم زاد كيف انه نكونوا حاضرين. كلمة استراتيجي راهو معناها عارف اللي فما البلاد الفلانية تستحق الكونتيتي الفلانية ونمشي نعمل فيها أنا اون اكسيون دو سونسيبيليزاسيون ونبيع لهم بالمسبق ونبدا عارف لي كونتيتي اللي حاجتهم بهم ونقول لهم راني متأكد نجم نوفر لك الكونتيتي هذه. هذا اليوم في تونس مش موجود، هذا اليوم الاستراتيجي نتاعنا مازالت ما وصلتش نجم نقول النضج هذايا، وهذا النضج اللي نستناوه باش تنجم البرودوي والمنتوج التونسي الباهي برشا يلقى بلاصته ان شاء الله الفترة الجاية في العالم. وطارق راهو لي زيكزامبل دو ريوسيت موجودين. انا نعرف اسمسا في مجرب العباس اللي صدر روسيا، اللي هما عباد لموا بعضهم ويخدم في تونس ويصدر في مكانات كبيره نتاع فستق. لموا بعضهم ما ننساوهاش. ميرسي بوكو عبد القادر. الوغ نرجعوا لك بعد شويه باش نحكيو على الواد فينانس جديده.